बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अगर कोई शख्स रूहानी और जिस्मानी तौर पर बीमार है, दुकान, कारोबार, घर में जादू, जिन्नात और नज़र बद के असरात हैं, दुकान कारोबार की बंदिश हो चुकी है, दुकान कारोबार पर गाहक नहीं आते, माली मुश्किलात हैं, रिज़्क़ के अंदर तंगदस्ती का मसला है, तो इस मंज़ल दुआ को रोज़ाना अपनी दुकान, कारोबार और घर में बाआवाज़ बुलंद सुने। इससे इंशाअल्लाह ताला आपकी दुकान, कारोबार से, घर से हर किस्म का जादू मुकम्मल तौर पर ख़त्म हो जाएगा। जिन्नात और नज़र बद के असरात ख़त्म हो जाएंगे, कारोबार की बंदिश टूट जाएगी, दुकान कारोबार पर ग्राहकों का रश रहेगा और ऐसी जगह से अल्लाह ताला रिज़्क़ अनायत फरमाएंगे जहां से आपका गुमान भी न होगा। ये बहुत ही मुजर्रब अमल है। इस मंज़िल के बाद इंशाअल्लाह ताला अल्लाह ताला के मुबारक नाम या अल्लाहु, या रज़्ज़ाक़ु, या फ़त्ताह का भी जिक्र किया जाएगा। ये जिक्र भी दुकान कारोबार की बंदिश को तोड़ने के लिए, रिज़्क़ में फरावानी के लिए, अल्लाह ताला के ख़जानों को मेहरबान करने के लिए बहुत ही मुजर्रब है। आप हजरात से गुजारिश है कि आप हजरात इस मंज़िल को भी तवज्जो से सुने और इस मंज़िल के बाद जिक्र के अंदर भी ज़रूर शामिल हो जाएं। अब ये मंज़िल पढ़ी जा रही है, आप तवज्जो के साथ सुने। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिकि यौमिद्दीन, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, इहदिनस सिरातल मुस्तकीम, सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलिफ लाम मीम। ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदल लिल मुत्तक़ीन अल्लज़ीना युमिनूना बिल गैबि व युकीमूनस सलाता व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून वल्लज़ीना युमिनूना बिमा उन्ज़िला इलैका व मा उन्ज़िला मिन क़ब्लिक व बिल आखिरति हुम युक़िनून उलाइका अला हुदम मिर रब्बिहिम व उलाइका हुमुल मुफ़्लिहून। व इलाहुकुम इलाहुन वाहिद ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन व ला नौम लहू मा फ़िस समावाति व मा फ़िल अर्द मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निहि यअलमु मा बैना अयदीहिम व मा ख़ल्फ़हुम व ला युहीतूना बिशैइन मिन इल्मिहि इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहुस समावाति वल अर्द व ला यऊदुहु हिफ्ज़ुहुमा व हुवल अलिय्युल अज़ीम। ला इक्राहा फ़िद्दीन क़द तबय्यनर रुश्दु मिनल गय्य फमन यकफ़ुर बित्ताग़ूति व युमिन बिल्लाहि फ़क़द इस्तमसक बिलउर्वतिल वुस्क़ा ला इंफ़िसाम लहा वल्लाहु समीउन अलीम। अल्लाहु वलियुल्लज़ीना आमनू युख़रिजुहुम मिनज़्ज़ुलुमाति इलन्नूर वल्लज़ीना कफ़रू औलियाहुमुत ताग़ूत युख़रिजूनहुम मिनन्नूरि इलज़्ज़ुलुमात उलाइका अस्हाबुन नारि हुम फ़ीहा ख़ालिदून।
لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله ويغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين. ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. قل ادعوا الله وادعوا الرحمن أياما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم. يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان
فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن عزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم يا الله يا رزاق يا فتاح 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 يا الله يا رزاق يا فتاح
يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح يا الله يا رزاق يا فتاح